پتہ نہیں ٹیپو کݙے لڳا ڳیا ہے۔ ایݙی ڳالھ تاں کون ہئی۔ جیڑھا او رس ڳیا ہے۔ چاول ہن چوکھے۔ میں جو ہک پھکا مارا چا تے رس ڳیا ہے۔ ٹیپو ول آ، منگل تے میلاد ہے، تیکوں چاولاں نال رڄا گھنساں۔ ہے وو ٹیپو، ول تاں آ۔ یار، اے میرا بھرا پٹ ڳیا ہے۔ نہیں، نہیں، میکوں پتہ کونی۔ توں ہیں ساݙی زندگی دا ماݨ ماہی وے، وسے پیا تیݙا بھاݨ ماہی وے۔ لالا سلطانہ، چنڳی نوی کیتی، میݙے حصے آلے چاول کھا ڳئیں۔ جیرلے کش گھر آوے نا، بکھی ݙیݨ ریت پئے ویندے۔ ہݨ تاں میں وی گھر نہ آواں۔ میری عاشقی اب تم ہی ہو۔ کے ٹیپو اے، کیا لاش بݨا پیا ہیں، کیں مارے؟ بس کے پچھدیں، شالا گھر دا ݙڳا ای کوئی نہ ہووی۔ او کیویں ٹیپو؟ کوئی جو کش گوانڈھوں آݨ ݙیوے نا، سلطانہ بھرا بکھی بھیݙ ریت وات پٹی کھڑا ہوندے۔ ٹیپو، او کیویں اوئے؟ بس یار، کل ملکاں دی خیرات، انہاں ݙتن چاول، اپݨے چاول ای کھادی ٻیٹھا ہے۔ میݙے اڳوں ای ݙو پھکے مار گھدے، پچھوں کش بھڄدی ہے۔ میں وی پچھے رس کے مل آئی۔ ارے ڳالھ تاں ٻہوں گندی ہے، لیکن ڄل شام تھیندی پئی، گھر ڄلوں۔ نہیں او بھائی، جے تئیں میکوں چاول نہیں کھویندے، او تئیں میں گھر نہ ویندا۔ اتھائیں آسن چاول، اتھائیں۔ شکے ساکوں نصیحتاں ݙیوݨ آ ٻہندے۔ سمو ٹیپو۔ صبر ہو یار۔ کے آؤ؟ یار، میرا بھرا پٹ ڳئے، تیں میرے بھرا کوں ݙٹھے ہی؟ کیڑھا بھرا؟ کے جیہاں آئی؟ یار، میرا چھوٹا بھرا ٹیپو۔ کیوں؟ تے کیویں پٹا ہے؟ با یار، تیکوں کے ݙساں؟ نہیں، کوں تے ݙس۔ با یار، کھاندے ہی ڈھیگ ڳئی۔ تے وت وی رس ڳئی ہئی۔ یارا، کوئی وجہ تاں بݨی ہوسی۔ یار، چاول آ ڈھین تے میں ہکو پھکا مارا ہے، او کنی دھوں مار ڳئے۔ اے ٹیپو، کتھاں؟ کنے ٹیڑھی کاتن ایس؟ ہا، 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 ہا۔ نک وݙا ایس؟ ہا، ہا۔ چھوٹی کات تے وݙا منہ ایس؟ ہا، اوہو، اوہو۔ تے بھیݙاں آلی کٹ کرائی ودا ہئی؟ ہا، اوہو، اوہو، اوہو۔ تے بلیک کلر اچ ہئی؟ ہا یار، اوہو تاں ہئی، کتھاں ݙٹھئی؟ میکوں پتہ کونی وی۔ ہیں؟ بڑے یار گندے لوگ ہن۔